حاجة تاع الشعب. هذا شكون باش يقول له الرئيس دي الشماكريه؟ اقسم لك بالله العلي العظيم، هذا بالذات والناس اللي شبهوا له، في فصل الصيف ندير live ونجيب له اوراق النخل، هو واللي معاه ثلاثه، ندير live، اقسم بالله العلي العظيم ال climatiseur ما نشعلها، والله ال climatiseur ما نشعلها، live وبالله يريش عليا منا. علاش، شنو دار؟ وزوج واحد شنو دار؟ اخرين شنو معاه. دار؟ اسمع لي، وبالخميس عندنا السوق، بالخميس نهودهم بالسناسل منا من الركبه، بالسناسل نهودهم للسوق، نبيع ونشري فيهم، اللي نبدله ب micro-ondes خاسر، اللي نبدله ب machine à laver خاسره، واللي يمدوا لي تليفون ويزيدوا لي عبد. اسمع لي بالله، يقول كيسبوش كي حنا. اسمع لي بالله، يقول كي دار فيديو البارح وقال له ما سبش، ما رئيس سبش، ما سبش. وريني ما فيديو. سبش. دير. دير. قال اختلاف دا السب، الاختلاف دا السب عندنا بيناتكم، بيننا وبينكم اختلاف. صح، دير ال mute، دير ال mute. قال لك هما بنيتهم، قال لك هما يهضروا بنيتهم وحنا اللي موسوسين. اسمع اسمع اسمع، يقول لك من حفر لاخيه حفره وقع فيها. الجزائر، شوف، ما انتظر الجزائر لانها غتريب في اي لحظه، غتريب في اي لحظه. تاكل في عض من بقه، اه والله عض من بقه، حلوة دي. خرج واحد التقارير القدام كيقول لك ودي المغرب خصو يوجد الخيام على الحدود لاستقبال اللاجئين الجزائريين، والتاريخ بيننا. الجزائر، شوف، ما انتظر الجزائر بان خوتي، هادو اللي راهم يهضروا هاد الهضرة مازال ينشطوا في مواقع التواصل الاجتماعي، ومازال يديروا تحليلات، ومازال العياشه والزلاجيه يديروا لهم اعاده نشر، مازال عندهم مصداقيه، ومازال يستناو ال live تاعه بفارغ الصبر. هذا ما تحيرش. مازال تاوعنا بوسماحه، مازال تاوعنا يروحوا لايفاتهم ها ويسبوهم في زعما في التعليقات ولا يطلبوا قاس باش يطلعوا لعندهم، مازال تانت. بصح كاين الحوت البايت ينباع برا عند الباب تاع السوق، والحوت الشباب اللي قيموه ينباع في la pêcherie. حنا كاع الناس ديال التواصل الاجتماعي اللي عندنا، اللي كتشوفوهم نتوما، كيبانوا لكم نتوما بانهم كيسبوا، هما ما كيسبوش، هما كيناقشوا فقط. راه ما يمكنش واحد استاذ جامعي عايش يسب، او لا دكتور في العلاقات الدولية عايش اسمع لي يسب. اسمع لي اسمع لي اسمع لي بالله، ما يقول كيسبوش كي حنا. دار فيديو، اسمع لي بالله، يقول كي دار فيديو البارح وقال له ما سبش، ما رئيس سبش، ما سبش. وريني ما فيديو. سبش. دير. وريني فيديو. قال اختلاف دا السب، الاختلاف دا السب عندنا بيناتكم، بيننا وبينكم اختلاف. صح، دير ال mute، دير ال mute. انا ندير ال mute. دير ال mute هاك. كويت كويت كويت، لحظة سهو من الزعيم الشماكرية. سيد الرئيس، celui qui veut ridiculiser ولا humilier l'Algérie. واش يعني مصطلح الشمكار؟ هذا سب، هذا سب. انما ده يتعض من بقه. عارف، هميزه كده ما بين الناس، بقول وحيد يتعض في بقه عشان ما يفتحش بقه تاني. هذا اللي هذا سب. رجع نزيد نكمل لك. هذا سب، هذا سب، oui، هذا سب. الزوين هو انه شعبو عاجبو الحال، كيقول لك وهذه الطريقة ديالو هو الاولى سب. طريقة، اروى نقول لك الطريقة. إيه، نعرفوا انايا هذه سب. اسمع لي. شوية. اسمع لي عاودي، اسمع لي، ما نتحملش الحماقات، وال problème ماشي غير هنايا، انا ما نشوفش غير هذا خاطش هذا، بصح نشوف انا شحال يمثل. الشماكرية. واعطينا شي حاجة ديالو سب صاحبي ولا شي حاجه، اعطيني هذه اللي عطيتيني صحيحه، اعطيني شي حاجة اخرى. هذه سب، باش نزيد نعطيك حاجة اخرى. اعطيني شي حاجه، عنده بزاف ديال الفيديوهات، ما يمكنش تكون عنده واحدة، اعطيني ثلاثة. يا ودي، انا عجبتني هذه، انا عجبتني هذه. اعطيني ثلاثة باش نثبتوا عليه كيسب. انا اعطيني مش ثلاثه. انا ماشي fan تاع ثلاثه، هذه من جبتها انت، هذه شريعة الديانة الابراهامية الجديدة. هذه راه انسان كيخطا، انسان. هذا راه يسب. mais هو ال global ديالو. يخطا، اروح نقول لك يخطا في المروك، هو مروكي. اخطا في المروكي، اخطا في المروكي، يخدم على النهار اللي تزاد فيه. نروح نقول لك، يكون يتكلم في الاقتصاد يغلط الله يسهل عليه، يتكلم في السياسة يغلط الله يسهل عليه. حاجة تاع الشعب، هذا شكون باش يقول له الرئيس دي الشماكريه؟ يعني هذا مجرد échantillon على فئة كبيرة في المروك، وتجيو تلعبوا هنايا دور الضحيه. هذا اللي حكيت لك في الاول، هذا لو كان ما جاتش الدولة الجزائرية معروفة بانها دولة مسالمه بالقوة نتاع الجيش نتاعها، هذه هي المهمة نتاع المروك في شمال افريقيا، هي انه تدخل الجزائر في حرب، ما يحوسوش على النتيجة. دروك كي ولات فيها دول اجنبية مزوجه بكم زواج المتعه، هذا ولا تحمله الفرفره ولا يقدر يتكلم على الجزائر. صح بوسماحه، تقدر تقول باللي. لحقونا لهاد الامور. شرف لينا وتحية كبيرة لك خونا الساكت وجميع الاخوة اللي راهم يتابعوا فينا. شرف لينا، ربي يحفظكم خوتي.